Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum nazreen aur sami. Is waqt raat ke ek bajne wale hain. Abhi mujhe ek voice message mausool hua hai. Abhi. To ye hai bajwa sahab ka upar likha hai. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کیسے ہیں بھائی جان؟ میں احسن باجوا بات کر رہا ہوں سانگلا ہل سے. سر گوشت بڑھانے والا بنڈا. اچھا فربا کرنے والے جانوروں کا. السلام علیکم ورحمۃ اللہ. وعلیکم جی. بالکل ٹھیک ہیں الحمد للہ. ہاں جی میری جان. بند کیوں ہو گیا؟ باجوا صاحب تواڈی آواز بہت ہی کٹ آ رہی سی. بہت ہی کٹ دھیمی آواز سے. پتہ نہیں تسی کتھے یا تواڈے اودے وچ کوئی خرابی ہے یا میرے بھی ہو سکتا ہے میرا ہی مسئلہ ہو کہ میری آواز نہ صحیح آ رہی ہوئے منو. تے اس ویل رات دے ایک وجن والا ہے لیکن مینوں ہن ہی تواڈا وائس میسج ملیا ہے. تے میری جان میں حاضر ہاں تانوں ایک ونڈا فارمولا دینا. یہ کھل بنولا لے لو. یہ کوئی 100 kg دا دے دینا یا پرسنٹیج دس دینا تو تسی خود بخود جتنے بھی بنانا ہویا بنا لیا جی. 10% لے لو کھل بنولا تے 20% لے لو چوکر گندم دا کنک دا چوکر. تے یوریا لے لو 2 kg 2% وہ لے لو. تے 30% یعنی 3 kg کر لو. کلو تو نہیں آکھاں گے انہوں لٹر آکھاں گے. 3 liter شیرہ جڑا ہے نا راب وہ لے لو. تے 36 kg پو لے لو پوس بوسا جڑا گندم ہے. تے 1 kg نمک لے لو تے کھان والا. تے دوجا 1 kg ہی ڈی سی پی پاؤڈر پا لو. یہ 100 kg دا ونڈا بن گیا. یہ فربا کرن والا سستا ونڈا. اس تو شاید ہی کوئی سستا ہوئے اور یہ سمجھو 16% جڑا ہے نا یہ پروٹین ہوتی ہے اور قابل ہضم اجزاء جڑے دینے نا وہ 60% نے. تے جڑے انہاں نو کٹیاں بچیاں نو فربا کری دیا نا تے انہاں نو 3 kg تو لے کے 8 kg تک یہ ڈیلی یہ دے دے. نال انہاں نو پٹھے بھی پاؤ جڑا تھوڑا بہت. تے یہ بہترین یہ فربا کرن والا ایک سستا ونڈا. یہ میں تانوں فارمولا دے رہا. جے سمجھو گے کہ نہیں اج کل کنو دے چھلکے جڑے نے انہاں تو بھی ونڈا بنایا جا سکتا ہے وہ آخدے ہو تے وہ بھی بنا کے تانوں ایک فارمولا دے دینا. اگر تانوں چاہیے ہوئے گا تے مینوں دسیا جے تے وائس میسج کر کے تے انشاءاللہ تعالی وہ بھی میں تہاڈی خدمت چ حاضر کر لاں گا.
ਤੇ ਇਹ ਮੇਰੀ ਜਾਨ, ਇਹ ਸਸਤਾ ਵੰਡਾ ਵੀ ਹੈ ਔਰ ਕਾਬਲੇ ਇਤਮਾਦ ਹੈ। ਇਹ ਜ਼ਿਆਦਾ ਇਹਦੇ 'ਚ ਪ੍ਰੋਟੀਨ ਹੈ, ਉਹ ਜਿਹੜਾ ਕਿਨੋ ਦੇ ਛਿਲਕਿਆਂ ਵਾਲਾ ਹੈ ਉਹਦੇ 'ਚ ਪ੍ਰੋਟੀਨ ਥੋੜ੍ਹੀ ਘੱਟ ਹੈ, ਇਹਦੇ 'ਚ ਬਹੁਤ ਜ਼ਬਰਦਸਤ ਪ੍ਰੋਟੀਨ ਹੈ। ਅਤੇ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਇਹ ਬਣਾਓ ਅਤੇ ਇਹ ਇਹਨਾਂ ਦੀ ਵਧਾਓ, ਇਹਨਾਂ ਦਾ ਗੋਸ਼ਤ ਵੀ ਵਧੇਗਾ, ਸਾਰਾ ਕੁਝ ਹੋ ਗਿਆ। ਠੀਕ ਹੈ, ਦੁਆਵਾਂ 'ਚ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੀ, ਫੀ ਮਾਨ ਲਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰ, ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਸੈਯਦਨਾ।